او ارمان میں دیا خدایا مدینی تزروان وے دیدن میں دکھابے وہ مکی تزروان وے دیدن میں دکھابے وہ مکی تزروان وے ارمان میں دیا خدایا مدینی تزروان وے دیدن میں دکھابے وہ مکی تزروان وے دیدن میں دکھابے وہ مکی تزروان وے سمرا چی غمنا دی خدایا دا زہیر کما سمرا چی غمنا دین خدایا دا زہیر کما دا سمرا چی غمنا دی خدایا دا زہیر کما دا سمرا چی غمنا دین خدایا زہیر کما دیدار پا دیدار کلم سترگی اخی پدیدار کلم سترگی اخی او روزی تزروان وے دیدن میں دکھابے وہ مکی تزروان وے دیدن میں دکھابے وہ مکی تزروان وے ارمان میں دیا خدایا مدینی تزروان وے دیدن میں دکھابے وہ مکی تزروان وے دیدن میں دکھابے وہ مکی تزروان یا خدمت دا مور و پلار پا مقدس از مکا وکلما یا خدمت دا مور و پلار پا مقدس از مکا وکلما یا خدمت دا مور و پلار پا مقدس از مکا وکلما خدمت دا مور و پلار پا مقدس از مکا وکلما پسنگ دا مور و پلار کی چکابی تزروان وے دیدن میں دکھابے وہ مکی تزروان وے دیدن میں دکھابے وہ مکی تزروان وے ارمان میں دیا خدایا مدینی تزروان وے دیدن میں دکھابے وہ مکی تزروان وے دیدن میں دکھابے وہ مکی تزروان وے احرام میں وطڑ دا لبیک لبیک ناری بھی احرام میں وطڑ لے دا لبیک لبیک ناری بھی احرام میں وطڑ لے دا لبیک لبیک ناری بھی احرام میں وطڑ لے دا لبیک لبیک ناری بھی درب درحمتنو دروازی تزروان وے دیدن میں دکھابے وہ مکی تزروان وے دیدن میں دکھابے وہ مکی تزروان وے ارمان میں دیا خدایا مدینی تزروان وے دیدن میں دکھابے وہ مکی تزروان وے دیدن میں دکھابے وہ مکی تزروان وے آئے کاش دا باب السلام پلارش داخل زا اے کاش دا باب السلام پلارش داخل زا اے کاش دا باب السلام پلارش داخل زا اے کاش دا باب السلام پلارش داخل زا نو دا حسن و انوارو حسن و انوار خزانی تزروان وے دیدن میں دکھابے وہ مکی تزروان وے دیدن میں دکھابے وہ مکی تزروان وے ارمان میں دیا خدایا مدینی تزروان وے دیدن میں دکھابے وہ مکی تزروان وے دیدن میں دکھابے وہ مکی تزروان وے ما رحمت اللہ نعمانی ویل سلامنا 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 او ہم در رحمت نون
نزاری تزروان وے دیدن میں د کعبے او مکی تزروان وے دیدن میں د کعبے او مکی تزروان وے ارمان میں دیا خدایا مدینے تزروان وے دیدن میں د کعبے او مکی تزروان وے دیدن میں د کعبے او مکی تزروان وے دیدن میں د کعبے او مکی تزروان وے